هن معاشري جي اندر ماڻهو پنهنجي روزمره جي ڪم ۾ مصروف هوندا آهن ۽ هن ئي معاشري جي اندر ڪجهه ههڙي قسم جا ڪردار به جنم ڏيندا آهن. هي آهي سهڻو. هن جي مائٽن هن کي پيدا ڪري هن جي مٿان ڪو به وڏو احسان ناهي ڪيو. صرف هڪڙو ئي احسان ڪري ويا. هن جو نالو سهڻو رکي ويا، جيڪو يقيناً سونهن جي نالي تي هڪڙو داغ آهي. الله سائين مون ۾ حسن ڪٽي ڪٽي وڌو آهي، ڇو جو آئون ايڏو حسين آهيان، جيڪو مون کي ڏسندو سڙندو آهي، ڇو جو منهنجو حسن ئي حرامي آهي. هي آيو هتي. هن ڪهاڻيء ۾ ٻه نمونا هي به آهن، هڪڙو آهي پپو، ٻيو آهي سرو. هنن ٻنهين واندن وٽ ڪرڻ جي لاء ڪو به ڪم ڪار ناهي. هنن جي صبح گيم تان شروع ٿيندي آهي ۽ پرائي در تي گيم تي ئي ختم ٿيندي آهي. تيار ٿي. وري ٻي واري ٻي واري. هاڻي تيار ٿي. هليا. اڙي گيم ٺهي پئي آهي يار. پلاند ته هتي ٿي ويو نه هي آيو هتي. او نو. هاڻ وچان تيار. آستڙي آستڙي ها. آستي. آستي ها منهنجو سڄو گل ڳاڙهو ڪري ڇڏيو ني آستي. هاڻ خبر. اٿو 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 صبح صبح جو نوڪري پرائي در تي چنڊا ڀلا هيڏا ويا هيڏي اچي ڏاڙهي سان وڃي وڃو ڪو ته ڪم ڌنڌو ڪيو وڃو. چچا باهه مان پيو ٽپڙ ڪڍي ڇو؟ اهڙي ڪهڙي ايمرجنسي اٿئي؟ ايمرجنسي صبح صبح جو هتي اچي پنهنجي ڀاء کي دروازي تي کولي هيٺ آيو اهو جو سٺو ٿو لڳي توهان ٻن نوجوانن کي. چاچا چاچا چٽڻي ڳالهه منهنجي ٻڌ اسان ٻئي هتي نوجوان ويٺا آهيون تون اندر پوڙهو ماڻهو آهين اسين تنهنجي چوڪيداري پيا ڪيون اهو ڇٽو تون اڃا اٽلو اسان کي داٻا پيو ڏين. اسان جي چوڪيداري ڪري اسان جي ننڊ حرام ڪري ڇڏي ته هن عمر ۾ ته سڪون نه ٺهندو بابا وڃو ڪو پنهنجي در تي مرو وڃو. چاچا شرم ڪر شرم هن عمر ۾ اهڙي ڳالهيون نه ڪندا آهن چماٽ سان سڀئي هڏا ٻاهر نڪري پئي. مونکي چماٽ هڻ نه تون. ها مونکي هڻ. ائين ئي مري پوندو. اي داٻو نه ڏي ائين ئي مري پوندو. اسان کي ڌڪ هڻندو. اي وڃون ٿا وڃون. هل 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 ضايع ٿي ويندو هل. هل هتان هل. اي وات نه هڻ. دماغ خراب ٿيو پوڙها تنهنجو. هل نڪر هتان. Oh no. يار هي اڪثر ان گلي ۾ ويٺو هوندو آهي. هي هتي ڇوڪرين جي چڪر ۾ اچي ٿو. اڇا. اڄ هن ماڻهو کان حساب ڪتاب پاڻ کي وٺڻو پوندو. ٺيڪ آهي هل ڳالهايونس ڀلا هل ڀلا. ڪر خبر ڪير مڙس ائين ٿا؟ ادا منهنجي مرضي آهي ڪير به هجان اوهين ڪير پڇڻ وارا. هيء گلي اسان جي آهي. اوهان جي پيء جي گلي آهي. ڇا ڪندا مون کي اوهين؟ ڇا ڪندا اوهين مون کي؟ اوهان جي گلي آهي. وڏا معتبر آيا آهيو. ايترو ڳالهائين ڪيئن پيو؟ اسان کي سڃاڻين ڪونه ٿو؟ اڙي اوهان کي سڃاڻان ٿو. معتبر آهيو ڇا اوهين؟ ها. ٿورو زبان کي ڪنٽرول ۾ رک سمجهي؟ هي پاڙو اسان جو آهي ۽ ٻيهر توکي هن پاڙي ۾ ڪڏهن به نه ڏسان. اڙي نه ڏسان اوهين ڪهڙو مڙس ماڻهو آهيو ڇا ڪندا مون کي اوهين؟ تون ڇا ڪندين اسان کي؟ ڇا ڪندا اوهين؟ تون ڇا ڪندين؟ اڙي تون منهنجي دوست کي ماري پيو آئون توکي ڏسان پيو. وڏو مڙس ماڻهو آهين. رڇ جي ور مون کي ڇڏي آئي حالت. اڙي ان مون کي به اهڙيون چماٽون هنيون. هي چماٽون سڄي زندگي مون کي ڪونه وسرنديون. پر ياد رک سرور، هن کي ناهي ڇڏڻو. هن سان هاڻي اهو حالت ڪرڻي آهي جيڪو سڄي زندگي هي ياد ڪري. پلين نمبر 14. اهو وري ڪيئن؟ Oh no! ابا ڪانه خبر شادي کان وٺي ڪڏهن به ڪنهن ڇوڪريء ۾ نهاريندين؟ اري منهنجي پريم کي مان ڪئي ڪنوار ابا. نه نه تون هتي روز اٺين بجي صبح مان وري 2 بجي واپس کڻي ايندين نه. اي منهنجي پوء ته مان ڪئي اڄ کان پوء نه آئون ڇڏي نه ايندس نه کڻڻ ايندس. آئون منهنجي پوري گروپ کي چوڻ ٿو چاهيان ته اڄ کان پوء ڪڏهن به اسڪول جي در جي مٿان منهنجو گهرائي ٿو حالت خراب. توبه ڪر. توبه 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 اڄ کان پوء سڀ سڀ منهنجي ڀيڻون گهرائي سڀ ڀيڻون منهنجون سڀني کي چوان پيو منهنجا گروپ جا ماڻهو صبح سوير متان ڇوڪري جو انتظار ڪريو بس.